حضرت پیر مہر علی شاہ فرمانے کہ قیامت تک جیڑا کثیر الاشاعت سلسلہ ہے، او چشتیہ نظامیہ ہے۔ اے پیر مہر علی شاہ صاحب نا ملفوظ ہے۔ اس دی وجہ کہ فرمایا کہ ہر سلسلے نا ایک قید ہے، سہروردی ہووے، نقشبندی ہووے، قادری ہووے، جتنے ہور دوسرے فرقے ن، سلسلے ن، انہاں نیاں شرطاں ن، ایک حد تک تسی پہنچ کے اگر ذرا گناہ کرسو یا خامی ہو گئی تے ساری اتے پانی، پچھلے 30 سالاں تے پانی پھر گیا۔ مڑ کے الف بے تو پھر شروع کرو۔ خاص طور تے حضرت پیران پیر نا طریقہ، سلسلہ قادریہ غوث پاک نا طریقہ جڑا ہے، اے بہت سخت سلسلہ ہے۔ اس وچ ذرا لغزش ہو گئی تے غوث پاک تھند کے سٹ چھوڑنے بندے۔ جس نے اپنے جسم تے مکھی کدے نہیں بیٹھی، او کوئی گناہ نی اثر کوئی جسم تے ویکھنا گوارا کر سکنا؟ فرمانے کہ جا الف بے تو پھر مڑ کے آ، 30 سال ضائع کر چھوڑی نے، ہے کے کیتے؟ اس واسطے اکابر جڑے بڑے گھٹ، جڑے اس مقام نے اور اس تقوے نے لوگ ہونے، او لوگ سلسلہ قادریہ عالیہ وچ بیعت ہونے۔ دوڑ کے بندہ قادری سلسلے چ نہیں ہونا ہے، کیوں کہ 30 سال نی کیتی کرائی 1 منٹ چ ختم، ایک گناہ ہویا تو گیا ختم۔ لیکن فرمایا کہ سلسلہ عالیہ نظامیہ چشتیہ، اس وچ ایک کھل ہے کہ اس وچ فاسق، فاجر، گناہگار، بدمعاش، گندے، مندے، چنگے، ساریاں چشتی پیر جڑے نال اپنی کشتی چ گھن کے لے جا رہے ہیں۔